7 سال ہوئی گئے می ذلیل و خوار ہونیاں۔ اس عورت، اس بھراؤ ماڑے، ماڑے پر کیساں پر کیس، ہر طرح نے ماڑے پر کیس کیتے ہوئے نے۔ ٹھیک ہے، یہ مکان میں بنایا، یہ ساری عوام کی پتہ ہے۔ انہاں دو اس مختار منگائی تے ماڑا یہ تک بینک چوں 19,39,000 روپیہ جوائنٹ اکاؤنٹ سی، یہ کڈھائی گھندا۔ اس کئی فیملیاں تباہ کری چھوڑیاں، لیکن انتظامیہ اس پر پرچہ کٹی تے اس کی جیل نہیں بھیجنی۔ ہاں۔ جڑے بندے سعودیہ چ، او یہ گل تکی سکنے نا، یہ کڑا بینک ہے، یہ تکنے ہو، یہ روپیے میں بھیجنا رہیا، انتظامیہ ساری کی آخی رہیا، بائی رہیا۔ یہ میں تساں اگے ریکویسٹ کرنا ہاں، اگر تساں کسے بندے نے دلا چ رحم ہے تے اس عورت کی ماڑا کولوں بچانے ہو یا می جیل تو بچانے ہو، تے اس چیز نا فیصلہ کرو، نہیں تو ورنہ میں انتظامیہ کی، ایس پی کی، ڈی سی کی سارے درخواستاں دے چکا ہاں۔ جڑا درخواست دینا آیا کہ ماڑا پر درخواستاں کری تے می جیل بھیج چھوڑنے۔ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ دوستو، بہت بہت شکریہ تساں نا، میڈیا آلیاں نا۔ میں عاجز مسکین جا بندہ ہاں، عبدالقیوم ناں آ، کوٹلی آزاد کشمیر مندیاڑی۔ میرے والد صاحب نا ناں آ صوفی شان محمد۔ تے جناب والدین نے بڑے حق حقوق ہونے اور اولاد نے بھی بڑے حق حقوق ہونے۔ میں ساری گل سمجھنا، 25 سال سعودی عرب بھی گزاری ہاں۔ تے جناب اساں کی انہاں پنج بھین بھرا ہاں، کسے قسم نی انہاں اساں کی سہولت نہیں دتی۔ تے 1976، 77 وچ گئے سے، تے جناب مڑی تے 91 چ آئے ن، تے 91 چ بھی انہاں کوئی یورو کوئی شے نہیں، اتھا اساں کی قرضوئی کری تے گئے سے۔ 2 کنال رقبہ بیچیا نے، تے 13 مرلے گھندا نے۔ مڑی تے 2 کنال 17 مرلے ہور خریدیا نے، تے او میں کہنا کچھ سعودیہ جائی مکائے تے کچھ اتھا مکائے۔ ماڑے جڑے سجن دشمن ہے، او بھی یہ گل تساں کی آکھسن کہ اس گلا کوئی شک نہیں ہے کہ یورو نہیں نہ لایا۔ مڑی تے اے گئے تے 9 دیہاڑیاں بعد مڑساں، تے مڑی تے جناب آئے 2013 وچ، یعنی کہ 23 سال تو بعد، 23 سال تو بعد آئے۔ تے میں شکیالی جگہ گھندی وی سی، اتھا جگہ بیچی کنال، 22، 23 لکھ روپیہ انہاں کی دئی تے گیا۔ پھر مڑی تے او لائی لگائی عدالتاں کچہریاں چ ماڑا کار تباہ کری، مڑی تے گئے اٹھی۔ ٹھیک ہے، 13 مرلے جگہ بچی گئی۔ اس بھراؤ جڑا آ اعظم، اس نال ہوئی تے اس ملی بھگت کری، اور او جڑی بیوی سی ماڑی، اس ملی بھگت کری تے انہاں او وی بیچی بٹائی تے او وی کھائی چھوڑی۔ ٹھیک ہے جناب، میں اے تاں اس موضوع پر آیا تے اتھا تاں پہنچیا کہ آیا کہ بزرگاں جڑے کوئی یورو لائے ہوسن، او عدالتاں کچہریاں لائے ہوسن نے، جڑی یہ جگہ نی خرید ہے، اگر کوئی کرانے پر ہتھ رکھی تے گل آکھی جوڑا کہ 1 روپیہ بھی خرید اچ 13 مرلے چ اور 2 کنال 17 مرلے چ لگا وا، میں قصوروار ہاں۔ تے جناب گل یہ ہے کہ میں تاں اتھا توڑی پہنچیا، 7 سال ہوئی گئے مکی ذلیل و خوار کیتے ہوئے انہاں۔ ہن مکی ماڑے بال بچے ہی آنے کہ اتھوں نکلی جا، تے اے یعنی کہ انتہا کیتی بھی نے۔ آیا روز تھانہ، درخواستاں، تفتیشیاں کی، ایس پی کی، ڈی سی کی، سارے پتہ ہے۔ ہر گل نا، ہر بندے کی پتہ ہے، محلے چ پورے کی پتہ ہے۔ جناب، میں ریکویسٹ کرنا ہاں، خدارا اس چیزا پر انہاں کی پابند کیتا جائے۔ اور دوآ نمبر یہ آ کہ میں تو آخی رہا، ایس پی کی، ڈی سی کی آخی رہا کہ جناب اتھا موقع ملاحظہ کرو، اتھوں آنڈ گمانڈ تساں تشریح کرو کہ آیا کہ میں غلط ہاں، لیکن کوئی بندہ کوئی نہیں کرنا۔ بزرگ نہیں غلط ہوئی سکنے، اسی ہاں غلط، لیکن اساں انہاں نی خدمت کری سکنے ہاں۔ یہ جڑا مکان ہے ماڑا، یہ دو مکان بنتے ہوئے، بزرگ ایک لادے مکانے چ رہنے، کسے قسم نی کوئی انہیں پریشانی نہیں۔ پانی انہاں نی ٹینکی نے ختم ہونا، ختم کیا کہ اجے گھٹ ہونا تو ہور پریشان ہاں۔ ہر چیزاں نی مہیا کرنے، لیکن اس نے باوجود اساں کی ذلیل و خوار کرنے۔ چند بندے نے وچ او بھرا ہے ماڑا، ہور رشتہ دار ہے۔ اچھا، انہاں نا بے وسی آلی گل ہوئی گئی تے جڑا بھیا سپین ہے، اس نی بیوی کی نال کھڑی تے اس کولوں وی ماڑا خلاف درخواستاں آ کرائیاں نے، موجود ہے ماڑا کول ہر چیز، استغاثے کرائی چھوڑے نے، کجھا نہ کوئی می جیلہ چ وی بھیجی چھوڑیا نے۔ ٹھیک ہے، تے خدارا اس چیزا پر کنٹرول کیتا جائے۔ میں آرزو کرنا ہاں بڑیاں عہدیاں آلیاں کی، افسراں کی، کہ کم سے کم اے کوٹلی جڑا ہے، کوئی اتنا دور نہیں مدیاڑی، یعنی کہ 2-3 منٹاں نا راہ آنی، تے کسے کولوں انکوائری کری کنو، تے انہاں بابے نے پابند کرو۔ ایک۔ دوآ نمبر، ہن اتھا میں کیمرے تے کوئی نہیں لائے ہوئے، کسے قسم نی میں کوئی بدتمیزی یا کسے قسم نی کوئی گل کرنا ہو تاں میکی خدا نی پکڑ اچھا ہے۔ میں یعنی ہر طریقے نال انہیں تکی تے سائیڈ ماری جانا ہے، یا راتی لیٹ اچھنا، یا سویرے لیٹ جانا، انہیں تکی تے سائیڈ ماری جانا ہے، لیکن اس نے باوجود ماڑی جان نہیں بچنی۔ آیا کہ اے کون کرائی رہیا؟ اے جڑا ماڑا بھرا اعظم عرف باجوہ آ، اے او کرائی رہیا، اے اس نا بچہ بیٹھا وا۔ انہاں بچیاں نال جڑا ظلم ہویا، پنج بھین بھرا نے۔ ایک اس نی بھین جڑی ہے، اے بہاول نگر ہے، اے لاہور ہونا، اے آیا وا پاسپورٹ بنانا اس تے۔ آیا کہ اس نال جڑا کچھ کیتا، دویاں نال کیتا۔ اک بچی اس، میں درخواست دتی سی کہ بچی جڑی ہے اتھے اس خاتون کول آیا، جڑی سعیدہ آیا، اے اعظم جڑا باجوہ آیا، انہاں کول آیا، او بچی اتھوں واگزار کرائی جائے۔ کوئی بندہ اس چیزا پر، یعنی کہ کوئی انتظامیہ نا بندہ اس چیزا پر ایکشن نہیں گھندا۔ ٹھیک ہے، اے میں تاں اتھا پہنچیا، 7 سال ہوئی گئے می ذلیل و خوار ہونے آں۔ اس عورت، اس بھراؤ ماڑے، ماڑے پر کیساں پر کیس، ہر طرح نے ماڑے پر کیس کیتے ہوئے نے۔ ٹھیک ہے، اے مکان میں بنایا، اے ساری عوام کی پتہ آ، اے ماڑے آنڈ گوانڈ چاچے تائے ن، انہاں کولوں آنی تے انکوائری کرو، آیا کہ کس طرح روپیے میں دتے۔ انہاں، اے تکو، اے مختار ہے، انہاں دو اس مختار منگائی تے ماڑا اے تک بینک چوں 19 لکھ 39 ہزار روپیہ جوائنٹ اکاؤنٹ سی، اے کڈھائی گھندا۔ ٹھیک ہے، اے آدھا ہے۔ کسے بندے کی ڈوٹ ہے تے اچھو ماڑے کولا بہی پڑھو۔ اے باجوہ نے فون نمبر ہے، یہ گل ہے جی۔ اے اس نے نمبر ہے۔ انہاں نے یہ بینک، اچھا، اس نا پتر ہے عرفان، جڑا ماڑا جمائی بنائی بیٹھا، تے اسے بیوی نال آپ نکاح پڑھی گھندا سی، ٹھیک ہے۔ اے بلیک میل کری کری عرفان ماڑی بچی کی، تے اے آدھا جس طرح بے نظیر کی زرداری جڑا ہے نا، بلیک میل کرنا سی۔ میں سچ آکھساں، جھوٹ نہ آکھنا۔ اے تکنے ہو، اگر کسے بندے کی ڈوٹ ہے، آنی تے ماڑے کولا تکو اور بجھو، اے زمین نے اے کاغذ ہے، اے پٹواریاں، تحصیلداراں، اے صغیر پٹواری، اس 13 وچ بھی ایک رپورٹ بنائی ہے۔ اے رپورٹاں، اے تازیاں ہی ہیں۔ ایک 14 چ بنتی ہے، اے ہن بنتی بھی ہے۔ تک ماڑے کولا ہر چیز موجود ہے، کسے قسم نا کوئی معاملات نہیں۔ اے تکو، اے اعظم جس کی آنا ہے عرف باجوہ، اے اپنی بیوی نال جڑے ظلم کرنا رہیا۔ اے دا، اے پیپر، اے ہوا نا، نکیا پیپر با اتھا ما کوئی، یعنی اے پیپر کھولی تے دس توں وی۔ دس اتھا۔ اس وچ کوئی ڈرنے والی گل نہیں، کوئی کسے قسم نا۔ اے تکنے اے ظلم کرنا رہیا وہ۔ یہ گل نہیں۔ اے میں مفتی کولا خط ایک کھڑیا سی، انہاں وی کوئی مکی جواب نہیں دتا۔ ٹھیک ہے، اے میں مفتی کولا ایک خط کھڑیا سی۔ اے پنچایت نامہ۔ اے پنچایت نامہ جڑا بزرگاں نا تے اس باجوہ نے، ٹھیک ہے۔ اے، ہاں، اے فرزینہ نا دعویٰ آیا۔ اے اس واسطے میں تاں اے گلاں سنا کرنا پیا دوستو کہ اے بندہ ظالم بندہ آ، اس کولوں بچنا بہت مشکل ہے۔ اس کئی فیملیاں تباہ کری چھوڑیاں، لیکن انتظامیہ اس پر پرچہ کٹی تے اس کی جیل نہیں بھیجنی۔ آنن کہ تساں، جلے میں درخواست دینا، میں آنن کہ تساں کی کیا کرساں، اپنا اے والد صاحب پر دینا رہیا، اے تکی گنو۔ اے والد صاحب اس پر دینے رہے۔ اے والد صاحب اس پر دینے رہے۔ اے درخواستاں جتنی آئیاں نا، اے والد صاحب اس پر دینے رہے۔ اس وچ پیپر میں رکھے، اے تک ہے۔ اے جڑے میں بینک چ اتھوں پیسے بھیجنا ساں، جڑے بندے سعودیہ چ، او اے گل تکی سکنے نا۔ اے کڑا بینک ہے، اے تکنے ہو، اے روپیے میں بھیجنا رہیا۔ پنچایت ہوئی، کل حاجی مجید گواہی دتی ہے، اے چیکے نی، جڑا چیک اس 7.5 لاکھ نا دتا وا۔ اس چیکے کی 3.5 سال ہوئی گئے تے عدالت وچ باؤ جڑے پیسے کھائی، تاریخاں اگے دے دئی، تے اے گل ہوئی گئی، او گل ہوئی گئی، تے اس کسے قسم نا کوئی معاملات نہیں ٹرن دینا۔ او ماڑے کولا پیسے ہے کوئی نہیں کہ میں دیاں۔ اتھا جنگل نا قانون ہے بھائی، سدھی تے صاف گل ہے۔ اگر کوئی کسے بندے اس گلا نی تکلیف ہونی تاں آنی تے ماڑے کولوں پچھی سکنا، ٹھیک ہے۔ تے دوآ نمبر اے آ کہ مکی جلے کوئی گل کرنے تاں آنے کوئی 302 تے نہیں نا، تے ہن میں 302 جڑا آ، انشاءاللہ اے جڑی خاتون آ سننی ہوسی یا بجھسی، پوری دنیا اے سنسی۔ اس کی میں اگر کدے انتظامیہ یا کسے بلادری نے یا کسے بندے اے کم نہ کیتا، ٹھیک ہے، جا اس نے پیو اس گلا نی غور نہ کیتی، جس کی بٹ بشیر آخنے برڈ لاؤنا، اس اپنا پتر پیسے نی خاطر اس دھیو تے ایک اس نی دھی اتھا برڈ لایا، اس نی خاطر اس بندے 12,000 وولٹ نے خمیس ابا، خمیس ابا سنیہ وچ لائی تاراں نال، تے اس خودکشی کری چھوڑی سی۔ میں خودکشی نہ کرنا، خودکشی حرام موت ہے۔ میں انشاءاللہ اس عورت کی ختم کرساں، اس عورت کی میں نہ چھوڑنا۔ سدھی تے صاف گانا کہ میں اگر اس ماڑے ایریے چ لبھی گئی، میں اس کی ہن ماری چھوڑساں، ہن نہ چھوڑنا۔ میں انتظامیہ ساری کی آخی رہیا، بائی رہیا۔ اے میں تساں اگے ریکویسٹ کرنا ہاں، اگر تساں کسے بندے نے دلا چ رحم ہے تے اس عورت کی ماڑے کولوں بچانے ہو یا می جیلے تو بچانے ہو، تے اس چیز نا فیصلہ کرو، نہیں تو ورنہ میں انتظامیہ کی، ایس پی کی، ڈی سی کی سارے درخواستاں دے چکا ہاں۔ جیلے درخواست دینا آیا کہ ماڑے پر استغاثہ کری تے می جیلے بھیج چھوڑنے، کوئی بندہ نہیں سننا۔ ہن اگر کسے قسم نا کوئی معاملات ہویا، اے سب اے عورت اتھا کے کم کرائی دی، اس کی اتھوں ضلع بدر کرنا چاہینا۔ اس بچے نی ساریاں تو نکی جڑی بھین ہے، دینا ناں آ اس، انتظامیہ سننی پئی، جاؤ اس کی اتھوں رہا کراؤ، اس کی اپنی والدہ کولا چھوڑو، اس نی والدہ معذور ہے، ٹھیک ہے۔ اس اعظم اتنے بڑے ظلم کیتے ہوئے کہ تساں سوچی نہیں سکنے۔ کوئی بندہ مکی اگوں آنا جی کیا ہویا ہے؟ اگر کسے نال، کسے بھین لیڈرا نی عورت نال اس طرح کوئی بھرا کرے تے کیا آنے او چھوڑنا اس کی؟ اے جرم نہیں؟ اے تاں محلہ پورا سننا لگا، اس محلے کولوں آنی انکوائری کرو کہ او اتھے کیا کرنے رہے۔ میں برداشت کرنا رہیا، میں بھراؤ کی سمجھانا رہیا، نہیں سمجھے۔ ماڑی دولت بھی ساری کھائی گئے، ہر چیز ہو گئی تباہ کری گئے۔ ہن میں عدالتاں کچہریاں ذلیل کرنے۔ تے میں اج بھی اے گل آنا ہاں کہ اگر کدے انہاں کی غیرت ہوئے تے کسے بندے نے سامنے بہی نہ گل کرن، جب میں سامنے نہ پھرن، تے او اج بھی اتھے تماشگینی بنائی جانے۔ تے میں خدارا اے گل آخنا ہاں کہ کوئی بندے وچ آپ صلی اللہ علیہ وسلم نا واسطہ ہے تساں کی، اس چیزا کی ختم کراؤ، نہیں تو ورنہ ماڑا کولوں کوئی کم غلط ہو جاسی۔ جس طرح انتظامیہ میں آنی کہ 302 آ، 302 وچ اس کی اندر کراں، 302 نہیں اس کیتا، اور کیا کیتا؟ یہ اسلام وچ جائز ہے؟ یہ جڑے میں خط مفتی صاحب نے بھی دتے ہیں جی، مفتی صاحب نے آخیا جی میں کیا کری سکنا ہاں؟ میں دسو اتھا میں کیا کراں؟ پھر اینڈ دی اینڈ یہ ہونا، جس طرح پار سسایا بھراؤ بھراؤ کی چھریاں نال کپی، تے مڑی اگ لائی، ساڑی جڑیا، تے ہن او دوئے بھرا جڑے نے او اندر ہے تے او زنانی اندر ہے۔ اے آخر یہ نتیجہ آ۔ اے گل ہوسی، کیاں نہ اس خاتون کی اندر کرنا، اس نے بھراؤ کی آزاد کری چھوڑنا۔ اے ساڑا معاشرہ ہے، اساں اسلامی ملک وچ رہنے ہاں، اساں اے جمہوریت اسلامی پاکستان آئے، اساں تاں کسا کی نہ مننے انہاں کی، اساں کشمیری ہاں، ساڑے نال ظلم کرنے، اے ماڑے برداشت باری گل ہے۔ تے ہن لہذا اے آ کہ مہربانی کرو، اس گلا پر کنٹرول کرو، ایک مہینہ ٹائم نے، نہیں تو ورنہ میں کوئی قدم چایا تے جتنے بھی سننے بجھنے والے آئے ہو، سب اس چیز نے مجرم ہوسو، یوم القیامہ والے دہاڑے ماڑا ہاتھ ہوسی، تساں نا گلمان ہوسی۔ اے میں سی بھائی جڑو۔ اوکے، السلام علیکم۔